خدایا ساری کشید کر رہا ہوں یا اللہ آمین خدایا دنیا کو نام کر رہا ہوں یا اللہ آمین کات پہ وبا کر دو یا اللہ آمین خدایا دان ڈلوں کر برکت یا اللہ آمین ادی شرابز برکت آمین باغ والوں برکت آمین کارخان والوں برکت آمین وان والوں برکت یا اللہ آمین کوئی مالن پڑھ پوچھ یا اللہ آمین خدایا ان بڑک نوکری ساڈا مسول دو یا اللہ ان جوان بیمار سی تمن کر شفا یا اللہ ان گارندن دمات تمن شفا یا اللہ ان شفا خانن دمات من شفا یا اللہ آمین خدایا دنیا کن اخراجاتوں دیتا یا اللہ آمین خدایا ہنگ منگ بوئے داتا نش نجا یا اللہ آمین ناگن بلائے نش نجا یا اللہ آمین آسمان بلائے چ بو نش نجا آمین خدایا ان جنگلس من گویز بکر واس پہل بیش چ ان تو کا یا اللہ آمین خدایا سیر شاہ کرا با یا اللہ آمین پروردگار دان جدا تو یا اللہ آمین ہر بن کر لو یا اللہ آمین راکایا با یا اللہ ایمان پہ گان جن کا دے یا با آمین خدایا کشید کر مالا ما یا اللہ آمین کشید ان جوان بخش شفا یا اللہ آمین خدایا ایمان بخش شفا یا اللہ آمین دل کے اندر دن دوا یا اللہ آمین من مراد متان خاصن یا رات میں دی دن تن یا اللہ آمین مودی سرکار اس طرح ہم دی جام نے سترین سائیں تن کا سکور کے سن یا اللہ آمین کارخانہ کے سن یا اللہ آمین پروردگار کا تو بابا دو یا اللہ آمین مسلمان پٹن پھٹا یا اللہ آمین کشید کر آزاد یا اللہ آمین خدایا کشیدی قربان کو یا اللہ آمین روز کو یا اللہ آمین مہشان دار کو یا اللہ آمین نیاز کو یا اللہ آمین قربان کر کو یا اللہ آمین خدایا نمن دیتا ہے یا اللہ آمین یتکار دیتا ہے یا اللہ آمین جس چو چو صاحب اس نمن شاید اس نمن پر دای اس کو گس صبح پوت نماز بالکل کیا چ بالکل ان سنا زون نبی زون کیا بے شک مثلا مسجد کی شمع دزا سو کت کے پون پیدن گت کرا بار سد رس کت کے دیوا ہاں بے شک کوئی سنگڑن چنگ دزا بوزن چکا مش بات کنے ساری بیسلی چھو کے جنگل پاڑن تے بغیر بار بیسلی بے شک ہاں پہل بیسلی بے شک گجر بیسلی بے شک پہاڑ بیشتی بے شک ایمن چورن تیفن گئی جنگ باسن گجرن بکروالن پاہلن پاہلن اگر ایمن جنگ باسن گئی مدل نگا فارق بلایا عمر فارق بلایا آمنی سامنے آیا خدا کو دوست آیا درگاہ آیا گو نبی جان سنر جان کیا گو بٹ بھائی پڑن پاٹ دوست مدان کو سادو آیا بنکر آیا فوج آیا یہ فوج سادوان ٹھیک ہے مودی سرکار سے ترون فوج تنخواہ مودی سرکار سلام ماسٹر تنخواہ مودی سرکار سلام ڈاکٹر تنخواہ مودی سرکار سلام تمام ملازم تنخواہ راج چل اس تر ہندوستان بول